تو منا دنگا پجا نہ یارے۔ تو دنگا منی مرچ لوئی گا نہ، تو منی مسالہ دنگا لوئی گا نہ کتگا، من ترا انچو پیش دارا نا، نا، ترا دگہ کی وام پہ بی بی ترا وامان دے۔ تو ور زانے کہ پائے آرتا چچو چان، پائے آرتا نا کیلو آرتا چچو چانک در کہتے۔ تو گوما کپتگے کو، نی من ترا انچو پیش دارا، منا وا چیزے وقت بی من تی بدماشی پیتکگا پچی توکا چاتی توکا دور داتگا، تو پدا منا مجبور کنگے چاتے توکا کش استعمال کا، بو مرچی من پیدا کا، پیدا کا۔ او یارو تو حالاں بدے، تو مرچی جذباتی ہے۔ بابا مردم زور جذباتی پرمایا۔ یا مردم منی وام پرے نمبر جنا نمبر چست نہ کھاں، لوگ دا پر وہاں گھنٹہ پچ نہ کھاں۔ اے طریقہ ہی مرچی ما روگاں، شے ما پیش دارا نہ آئیں مرچی نہ منا۔ اگر 15 مردمی نظر تو منی لوگ نہ پترت نا، اور من نام کچکاں پکاں۔ چیچو زر را دنا یارو؟ 3200 آں۔ او 3200 واسطہ رو دعوا ہی کنے۔ مکانا دعوا۔ دعوا مکن، دعوا شری چیزے نہیں۔ مکانا، بلکہ من یا گپی بگو، اشانی علاقہ کچکان نہیں۔ کچک بازار بغیر کچک نہ باں۔ آؤ۔ چی بی؟ اے گونڈو یا جوسی تراکی۔ ہاں۔ گڑا ما روگا آیا، آؤ۔ دعوا موشا مکن، دعوا شری چیزے نہیں۔ گڑا تو دگہ کارے بکام۔ او۔ تر کلا گو من کمو صدیگی بدے گو۔ صدی؟ ہاں۔ ہاں، ہاں، شر کو تو منا سرد کو۔ او۔ نیکیں مردم کار چی ہیں؟ او نا۔ آس روک نا آسا خوشی۔ او۔ ما آس اتاں، روک اتاں۔ ما ترا گوشاں دعوا شریں چیزے نہ۔ تو ہم آس کوش۔ ہاں، دعوا بس شر، شریں چیزے شر۔ نہیں۔ ما پدا واپس روان لوگا۔ ہاں، بس شر، شر۔ شر۔ اشیا گوش دار، اشی گپ من دیتا، مگو اے مردا کشی گنتے دگہ جنازہ ہی مر سرا داں اے گرما۔ پہ 100 کلدارا، 100 کلدارا گل بوشو، چہ بزن صدی اے کارا۔ ما چیزاں کہ اے وڑا ما وانچو ابن ہید بتاں کہ مرد چو جذباتی ہیں۔